انتظار ءَ انت۔ نگینا دانگے پنچیں درائیں چابار گلیاں، ترا نرسیت ڈبی ءَ۔ کجام گپ ءَ جنین زہر ءَ؟ بگوش تو پرچہ بیزار ءَ؟ ہمے گپ ءَ کہ من گوشتگ مرو گوں واجل ءِ سیر ءَ۔ نزاناں من ورگ گرادگ پساں کئے بندی بنجاہ ءَ۔ من لوگ ءَ ایوک ءُ تہنا گد ءُ پچاں مئے کئے شودی؟ تو گوشت کہ حاجی ءِ چکیں تو آنجاڑی دل ءَ کاریت۔ زبر شامات تو چکا ءُ سینڈل دیر دور داتاں۔ کجام گپ ءَ جنین زہر ءَ؟ ہمے گپ ءَ کہ جان بی بی ءَ آورتگ دپشک دوچی، منا تو گوشت دوئیناں زیر، منا اے عید ءَ گد نیست۔ من گوشت سیٹھ ءَ منا انگہ نداتگ کرش ءُ کلدارے، پکار کئیتیں دیاں زراں بزیر وامی۔ ترا من گوشت تو پاد اتکے شتے لوگا ءُ لوگ لاپ نیام ءَ شپ بند کت۔ کجام گپ ءَ جنین زہر ءَ؟ بگوش تو پرچہ بیزار ءَ؟ یا اے گپ ءَ کہ تو گوشتگ بزیر پہ من یا سامسونگے، واٹس ایپ ءَ بکن پیکج، انسٹا ءَ بکن فالو، ءُ فیس بک ءَ منی شر کن، بکن سبسکرائب یوٹیوب ءَ۔ ترا من گوشت نزاناں من موبائل گوگل ءَ کاراں۔ منا 1100 ءَ گون ءَ، نزاناں انٹرنیٹ ءَ من، منا بڈی تو زراں بارت۔ رواں زراں کناں راشن، 2 کلو آرت روگن باں۔ کجام گپ ءَ جنین زہر ءَ؟ ہمے گپ ءَ کہ من گوشتگ ترا پہ شعر پربندی گوشاں من لالو ءَ مرچی ءُ لالو پیشکانی ءَ کہ شعر تو نبشتہ کن، یک شریں نصیحتے پنتے کہ باز لوگ ءَ بلوچانی ہمے جیڑہ نہ کٹیت انت۔ یا اے گپ ءَ کہ تو گوشتگ منی میموری ءَ بر گوں موبائل والا دکان ءَ ءُ پر کن نوکتریں سوتاں، عنایت گل ءُ خیر جان ءُ مسلم امل ءِ درستاں۔ من کت میموری پارکیٹ ءَ، من کت میموری پارکیٹ ءَ، شتاں بازار ءَ وہدے من ءُ دست جت کیسگ ءَ چارت داں پارکیٹ جاگہ انت۔ باز وش۔ لالو پیشکانی یک گوشکندی شاعری باز جوانی۔ لالو پیشکانی گوں وتی گوشکندی شریں شعر ءُ لچہ۔ نی شو دیم پیداگیں واجہ شریف گمشاد۔ شریف تنا وہدی گمشاد۔ استاد بارجان، سلامی پہ سنگت ادا نشتگاں۔ جی، منی واجہ دوست واجہ اسلم زین الدینی بلوچ ءُ واجہ عاشور حسین بر ءُ آدگہ سرجمیں برات ءُ دوست واجہ اگاں من نام نہ گپتاں، ہرچی ءَ گوشاں کہ مئے توار کپگیں ءُ مارا گندگیں، درستاں یک پہ یکا منی دروت ءُ درہبات ءُ سلام سر باتاں۔ اے دم ءُ درگتاں کہ اے دیوان پشت بازار ءَ مرچی برجم داشتہ۔ ہدامرزی گنی آدیش ءِ یات ءُ ترانگ ءَ، گنی بخش آدیش ہما مردم کہ بلوچی زبان ءُ ادب ءِ تہا آئی ءِ درستیں جہد ستا کرزاں، بلے یک جہدے کہ آئی ءِ مرادانی دورجاہ ءِ نام ءَ چہ کہ بلوچی حمد ءُ نعت بزاں پاک نازینک ءُ ہاوند ءِ ساڑا یکجا کتنت ءُ راج ءِ دیما آرتاں۔ آ سید ہاشمی ءِ سکیں مزنیں عاشقی ات ءُ مریدی ات ءُ ہمے دابا مئے ہمے بزاں سید دوستی ءُ سید زانتی ءَ مارا ہم یکجا کت ءُ سنگت کو۔ ما بازیں وہدی ءَ داں اے واجہ ءِ گوما بزاں ہمگام بیتگیں، برے ٹیلیفون ءِ سرا، برے وت رپت آمد مئے بیتا۔ ءُ بہرحال اے واجہ ءِ جہد بلاہیں جہداں پہ زبان ءُ ادب ءَ، ایشی ءَ باز عمر نہ بی، بلے جہدی نمیران۔ تو ہمے جہدانی ساڑا ءُ توسیپ ءَ مرچی راج، مرچی شاہزانت ءُ شاہ گپتار ءُ پٹ پولکار ءُ جہدکار واجہ درو ادا یکجاہاں پشت ءِ میتگا اے واجہ ءِ جہدانی ساڑایگ ءِ واسطہ کہ ہدامرزی ءَ باز بلاہیں جہد کتا ءُ اے جہدانی ساڑایگا ءُ اے پشمندہ کہ پش کپتگاں ہمائی کارا کہ دیما برت بکناں، پہ ہمائی دلبڈی واسطہ ما یکجاہیں۔ سلامت ءُ وشنام باتے درستیں برات ءُ دوست ءُ واجہ۔ مہربانی۔ نی شمئے دیما پیداگیں واجہ واحد سادہ۔ باز دا سبا ما شما نشتگیں، شاعر ہمینچو باز ہچ نہ کٹاں۔ باز وش، باز مہربانی استاد پارئی، باز مہربانی اوت برجان۔ انچو کنے واجہ پارئی، چار پنچ چمش مئے شاعر ءُ برات ءُ عزیزان کہ شعرے کہ وانی ءُ یکے چہ آ واجہانی کہ واجہ کہ دیستہ بیتگ ءُ آئی کار کتہ، آ باریاں چار پنچ دمانا یا پجاری بکنے واجہ بارے۔ باز مہربانی۔ ملگ ءِ ناز ترندیں دزگوھاراں سگتگ۔